گیلٚ برارأن، گیلٚ خوخورأن، من آنا هستم و توی انگلیس زندگی می‌کنم. من خیلی شما رو دوست دارم. فعلاً نمی‌تونم بیام گیلان، ولی زبان گیلکی را دارم یاد می‌گیرم و از دوستان گیلک‌زبان در مورد زحمت‌هایی که این روزها می‌کشید آگاه شدم. می‌خوام الان براتون دعا بکنم. پئر جان، ایتأ بهارٚ دیگرٚ وسی تی جا ممنونیم. بهار گیلٚ مردومأنٚ ره بجار و توم بجار و نشکاری‌یه به یاد اوره. بهار تی برکتأن و تازگی و نوبریأنٚ جا پوره. پئر جان، تو خب دأنی که چی پرکارٚ فصلٚ میأن ایسه‌ییم. پس خودت گیلٚ زنکأن و گیلٚ مردکأنٚ دس و پایه قوت بدن. ای خوداوند، ا مردومٚ چشمٚ امید به تویه کی اوشأنٚ جوبانٚ برکت فدی و حفاظت بوکونی کی ساق و سالم رشد بوکونید و خورم تومأن به بار بأورید. اَتو بگم، ای خودا جان، ا زحمتکشٚ مردومٚ توم بجارأنه برکت بدن. هر ایتأ توم ایتأ عالمه محصول بده اشأنٚ ره. ای خوداوند، ا مردومٚ ره کی امی برارأن و خوخورأن ایسید، سلامتی طلب کونیم. ا آفتابٚ زلٚ میأن دس و پا چیله گیلٚ درون عرق فوکودن دأرید و زحمت کشئن دأرید کی بتأنید خوشأنٚ خانواده‌یه نان بدید. اوشأنٚ چشمٚ امید به تویه کی نشأ بوکوده پس تو به موقع وارش بوارأنی و به موقع گرمٚ آفتابه بجارأنٚ سر دتابأنی و بجارأنه محصولٚ جا پورَ کونی. خودا جان، تی چوم اوشأنٚ بجار مجارأنٚ سر بمأنه. ولأن هرزٚ علف محصولأنٚ قوته فیگیره، یا کی افت و کل محصوله بوخورید. هتویم خواهش کونیمی عیسی جان، تی حیات و طراوت و سبزی جا امی عزیزأنٚ زیمینه و اوشأنٚ جان و دیله پورَ کونی و تی محبته ویشتر درک بوکونید. ای خودا جان، تو خب دأنی ا سرزیمینٚ مردوم خوشأنٚ زندگیأنٚ درون چشمٚ انتظارٚ تی برکت ایسید کی برنج بینی موقع دلخوشی و جانساقی امرأ خوشأنٚ محصوله بوجور بأورید و اوشأنٚ جان تازه به. پس خودا جان، امرأ همه‌تأنه تازه کون. به نامٚ تی پسر، عیسی مسیح، کی نور و نجات ایسه. آمین.